الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله किताब सुभान अल्लाह माशाअल्लाह ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم क्या बात है सुभान अल्लाह माशाअल्लाह जज़ाकुम खैर। ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ਇੱਥੇ ਦਾਦ ਬਣਦੀ ਹੈ ਕੁਰਾਨ ਤੇ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਦੇਣ ਦੀ। ਇੱਥੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਗੈਰ ਕਹਿਣ ਤੋਂ ਮਦੀਨੇ ਤੱਕ ਜਾਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। सुभान अल्लाह सुभान يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. وسبحوه بكرة وأصيلا. سبحان الله ما شاء الله. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور.
आसनत या शेख सुभान अल्लाह वाह वाह وكان بالمؤمنين رحيما هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه वाह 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 सुभान अल्लाह सुभान अल्लाह تحيتهم يوم يلقونه सुभान अल्लाह सुभान تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما सुभान अल्लाह सुभान अल्लाह يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا सुभान अल्लाह सुभान يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا सुभान अल्लाह सुभान सुभान يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا कमाल है कारी साहब, कमाल है, बहुत खूब। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। يا أيها النبي إنا
क्या बात है सुभान अल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह ऐसा जी है आप क्या बात है وداعيا إلى माशाअल्लाह وداعيا إلى وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا سبحان الله ما شاء الله بسم الله ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى سبحان الله سبحان الله ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ما شاء الله وأما السائل فلا
نعمة ربك فحدث. صدق الله العظيم.